إليكم من ربكم اے خلقو کم کلام چه برانا نازل شوه ده اتباعو کے دا قرآن مخی اتور پسین مال برا ورسی پیغمبر علیہ السلام با دنیا نلارشی تشریف بیوس انبیاء بلارشی اولیاء بلارشی بزرگان بلارشی مولیان بلارشی شیخان بلارشی پلار بدلارشی مور بدلارشی ولی دا قرآن کریم اللہ را لے گلے دے داتانا ستا پا در ولار دے طول و رستال دعوت در کئی اے انسانا راوزا ما پس روان شا اے انسانا پریدا دا خپل لیڈر پریدا دا خپل تنظیمونا پریدا دا خپل جماعتونا پریدا دا کلے والے پریدا دا خجو دا خاون منی پریدا دا انسانانو تعلقات دا دنیاوی طور باندې خپل روزگار حدا پورے ساتا اے انسانا ما پس روان شا اے انسانا ما پس روان شا منگا چی سہر وزو بل چا پس روان بل چوک مخ کی منگور پسی اتبعوا ما انزل الیکم من ربکم اے خلقو تابداریو کے روان شد اللہ کتاب پسی چھ برن نازل دے قرآن دے یا سنت دے اللہ فرمائی وَلَا تَتَّبِعُوا مِن دُونِهِ أَوْلِيَاءَ اے خلقہ ما انزل اللہ نالاوا قرآن کریم ہر چاہ متعلق داویلی نی ہیچ استثناء ندا کڑے صرف وہی وَلَا تَتَّبِعُوا مِن دُونِهِ أَوْلِيَاءَ اللہ نا بغیر بل ہچا پس مزے من دونی چربنا علاوی ہچا پس مزے منقصو کار ساستا نہ دستگیشتا نہ لار خودلو آلاشتا نہ دلار سیدہ کولو آلاشتا نہ برا بطللو آلاشتا اے خلقہ دا انسان کار صرف دا زمکے دا پاسا دے ربلا ورطللو کی زمکہ کے غپا لگا والغواری دا دا برزخ زندگی مینس کے ہائے لگا خدای خبر سل کالا بزمکہ کے تیرے کزر کالا با تیرے